بلوچی آزمانک مائیکانی شب پیریں بلو کی گوتی پیشانی کرچکاں گومن جون زانت پیریں بلو زانت اگہ نزانت بلے گومن آموشین پیریا جتا زانا گونگیں بیوانکیں لنگیں پوریں سب سبزیں آپ و چمگانی زیبائیاں نگندید پمشکہ گومن ہمراہیں پیرزالہ گوشت شب تے مہر و زیبائی وشان لس محلنگ پرچہ تراچی ترسن تو یک بیمیہ دوچار کپن شپا پسو دات منی ہمراہ داری گرانیں بلوک تو انگا منی ظلم و زوراکی نہ دستگاں من کوہانی سرا اپس بال داتگاں مہروانیں شپا تئی کِرّا سارتیں گواہا تو وشتواریں زیملانی ساز جتگاں تو انگا کسانے تو پوریں شپا وابے اگہ بمبی توار کنت اگہ تیرانی ءُ تپنگانی توار بھی بیت تو وہ ہچ سما نہ کنے بھلوکا گوشت او راستاں من کہ کرّاں تُن و ٹپ و ٹوریاں چی ابید مائیکانی مائے وڑا کپ کپاما منی کچکول دست ءِ پرٛوشت ای لنجیں کوہ ءِ دمکاں ہوں مارا یل نہ کُت بری منی سرا اونٹ چو اورے شلگ ارتکاں بری بھلوکے سیاہیں گشان سور سور بوت بھلوکا بزگاں نہ دیست کہ منی گشان سوریں اگہ سیاہیں بھلوکا گوشت من کہ ننداں تئی کِرّا گشے پشتا یکے پیدا کیں بلے ہچ نیست ہؤ ہچ نیست تراچی سما بھلوکا پسو دات من کر نی آں بلکہ من گونگاں مرچی پدا گنجیہ گوانک جت مہوش کُت بی بگڑ تو مرچی پدا نہ وپتگے